شتارته نه سلو گیرش داده ساپیا کو اما ماشی زغال وروری اختر رو میرز دا تو خوره ماس که چوری اسفانه دو دیگه دا پارا خطن نه خطکی دی او دا پاری دی نه دا امیر دی دا ارشد چودری دی دا شازیب لالا دی لگی والی دی ساپیا کو لگی دی وشان چی و دا خلق کوی دا ارشد سشی دی دکان دے دا جنگل دا جنگل سر خواہ کے ناسیو گولر پسا پروت دے دا اختر سٹو دا اختر شہزاد پہ کیوں نشتا شہزاد خان پکی نشتا اس پر راشی جمون جونگڑا دا نن پہ کڑوں بے پروگرام دے ارشد چودری پکی پروگرام کی یا چرگان ٹکی را ٹکی مین مانا را گئی دے اسلام آباد نا کوات نا بنو نا انگو نا ٹل نا اور تو اللہ جی ناس چیز دا انگو دے آگا اور ٹل لے دا گئی اور تیرا رے او دا پاس بکیانا ٹول ہندوستان ہے.